ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2020-يىل 2-ئاينىڭ 11-كۈنى، ھەپتىگە سەيشەنبە. ۋەزىيەت توغرىسىدا سۆزلەش، ئىككى كەلىمە سۆزلەشتىن ئاۋۋال ۋەتەنداشلارغا مېنىڭ مۇراجىئەتىم شۇكى، بۈگۈن مەن سىلەرگە سۆزلەيدىغان لېكسىيە گوۋىنگۇينىڭ يېزىق شەكىلدە كەلگەن سۆزى، باياناتى ياكى نۇتقى. ھازىر ئانا تور بەتكە چىقىرىپ قويدۇم. تور بەتتە تۇرىدۇ، گوۋىنگۇينىڭ 2-ئاينىڭ 10-كۈنى سۆزلىگەن تور فىلىمدە سۆزلىگىنى. ئۇنىڭدا مەن خاتا ئاڭلىدىممۇ ياكى توغرا ئاڭلىدىممۇ، سىلەرگە بىر ئاڭلاپ بېقىڭلار، مېنىڭ مۇراجىئىتىم شۇ، ئۇيغۇر ۋەتەنداشلار. ھازىر بۇ ۋىرۇس مەسىلىسى ۋۇخەن بىلەن ئاخىرلاشمايدۇ، خۇبېي بىلەن ئاخىرلاشمايدۇ. شياڭگاڭغا كېلىدۇ، ھەتتا تەيۋەنگە ئىشلىتىدۇ، شىنجاڭغا ئىشلىتىدۇ. شىنجاڭدا كامېردا ياتقان، جازا لاگېرىدا ياتقانلارغا ئىشلىتىدۇ دېگەن بىر ئېغىز گەپنى قىلدى، ۋەتەنداش. گوۋىنگۇي بۈگۈن شۇنداق دېدى. تور بەتكە بىر قاراپ بېقىڭلار. مېنىڭ ۋەزىيىتىم شۇ. لېكىن سىز بىلەن بىزدە نېمە چارە؟ بىر ئاللاھقا سېغىنماقتىن، بۇنداق ۋەھشىيلىك ئالدىدا سىز، بىز ئاللاھقا سېغىنماقتىن باشقا نېمە كۈچىمىز بار ۋەتەندە؟ مەن شۇڭا سىلەرگە مۇراجىئىتىم، 2-ئاينىڭ 10-كۈنى تور فىلىمنى بىۋاسىتە ئاڭلىتىش. گوۋىنگۇي. گوۋىنگۇي. ئەنە سۈرەت شەكلى قانداقكى، مەن سۈرەت شەكلىنى دەپ بېرەي، ۋەتەنداش. سۈرەت شەكلى ياقىسىز يېلىن كۆينەك كىيىپتۇ. ياقىسىز يېلىن كۆينەك كىيىپتۇ. ئوڭ چېكىسىدە بىر تۇتام قىزىل گۈلمۇ، ئەتىرگۈل، ئەتىرگۈلنىڭ ئىچىدە گوۋىنگۇينىڭ ئۆزىنىڭ سۈرىتى تۇرۇپتۇ. بىر كۆرۈپ بېقىڭلار، بىر ئاڭلاپ بېقىڭلار، ۋەتەنداشلار. گوۋىنگۇينىڭ سۆزلىگەن سۆزىنى، بۇ ۋىرۇسنى، بۇ قىرغىنچىلىقنى شياڭگاڭغا، تەيۋەنگە، شىنجاڭدا جازا لاگېرىغا ئىشلىتىدۇ دېگەن سۆزنى بۈگۈن ئاغزىدىن چىقاردى. مەن خاتا ئاڭلىغان بولسام، ئەمدى سىلەر ياشلار، ئۇيغۇر ياشلىرى بىر ئاڭلاپ بېقىڭلار. بولسا ئۇنى كۆچۈرۈپ تەرجىمە قىلىدىغان ياشلار بولسا تېخىمۇ ياخشى. بىر كۆرۈپ بېقىڭلار. مەن بۈگۈن سىلەرگە تەييارلاپ كەلگىنىم گوۋىنگۇينىڭ يېزىق شەكلىدە يېتىپ كەلگەن نۇتقى لېكسىيەسى. ماۋزۇ مۇنداق. گوۋىنگۇي، خۇبېيدىن ۋاز كېچىپ، بېيجىڭنى، شاڭخەينى قوغداش. ۋۇخەن ۋىرۇسىنىڭ يوشۇرۇنغان ھەقىقىي قىياپىتى. ماۋزۇلۇق خەۋەر 2-ئاينىڭ 10-كۈنى جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ۋۇخەن ۋىرۇسى داۋاملىق تارقالماقتا. 2 ئاي بولدى، تاشقىرى دۇنيا دەسلەپتە بۇنىڭغا مۇناسىۋەتلىك خەۋەرلەرنى ئالاقىدار تەرەپلەرنىڭ يوشۇرغانلىقىدىن گۇمانلاندى. نەتىجىدە خاتا ھۆكۈم قىلىش بىلەن ۋىرۇس كونتروللۇقتىن چىقىپ كەتتى دېيىشتى. بەزىلەر مۇنداق ھېسابلىدى، ۋۇخەن ۋىرۇسى ئىچكى كۈرەشنىڭ نەتىجىسى. جۇڭگو كومپارتىيەسى دۆلەت ھوقۇقىنىڭ باستۇرۇش ھوقۇقىنىڭ نەتىجىسى. ۋۇخەن ۋىرۇسىنىڭ كېلىش مەنبىيى ۋۇخەن P4 تەجرىبىخانىسى. جۇڭگو كومپارتىيەسىنىڭ بىيوخىمىيەلىك ھەربىي قورالىدۇر. 2-ئاينىڭ 8-كۈنى گوۋىنگۇي تور فىلىمىدا مۇنداق كۆرسەتتى. ۋۇخەن ۋىرۇسى پارتىيە ئىچىدىكى ئىچكى كۈرەشنىڭ نەتىجىسى. ھەرگىز تەشكىللىك پائالىيەت ئەمەس. مەن بۇ توغرىدا سىلەرگە بىر جۈملە ئىزاھات بەرگەن ئىدىم. تەشكىللىك پائالىيەت ئەمەس. بۇ قېتىم بۇ ئاپەتنى كەلتۈرۈپ چىقارغان ئاپەتنىڭ مەنبىيى جۇڭگو كومپارتىيەسىنىڭ ۋىرۇس تەجرىبىخانىسى، يەنى كومپارتىيەنىڭ بىيوخىمىيەلىك قورالىدۇر. گوۋىنگۇي مۇنداق كۆرسەتتى، بۇ يىل 1-ئاينىڭ بېشىدا مەركىزىي ھۆكۈمەت ئىچكى قىسىمدا خۇبېي ئۆلكىسى ۋە خوڭكوڭدىن يىراق تۇرۇشنى ئۇقتۇرۇش قىلغان. 1-ئاينىڭ ئوتتۇرىلىرىدا مەركىزىي ھۆكۈمەت خۇبېي ئۆلكىسىنى تاشلاپ، بېيجىڭ، شاڭخەينى قوغداشنى قارار قىلدى. بېيجىڭ، شاڭخەينى قويۇپ تۇرايلى، خۇبېي ئۆلكىسىنى تاشلاپ دېگەن بۇ سۆزنىڭ مەنىسى يۈز بېرىدىغان ئاپەتتىن دېرەك بەردى. بۇ ئاپەت 100% ئادەم پەيدا قىلغان ۋىرۇس ئاپىتى بولۇپ ھېسابلاندى. گاۋ ۋېنگۇي مۇنداق دېدى: جۇڭگو يۇقىرى قاتلىمىدىكىلەر ئويلاپ يېتەلمىدىكى، سىياسەتنى بەلگىلەپ ئىككى كۈن ئۆتمەي، بېيجىڭ شەھەرلىك ئىنتىزام تەكشۈرۈش كومىتېتىنىڭ قورۇسىدا بىر ئادەم ئۆلدى. بېيجىڭدە تۇنجى قېتىم ۋىرۇس بىلەن يۇقۇملانغان ئورۇن ئىنتىزام كومىتېتى بولدى ۋە بېيجىڭ ساقچى ئىدارىسىمۇ ئىدى. شۇڭلاشقا شۇ كۈندىن باشلاپ شى جىنپىڭ ئىشخانىسىنى جۇڭنەنخەيدىن يۆتكەپ باشقا جايغا كەتتى. يېقىندا ئېلان قىلىنغان يېڭى تىپلىق تاجسىمان ۋىرۇس ئۆپكە ياللۇغى جۇڭگودا دەسلەپكى مەزگىللەردىكى تارقىلىش ئەھۋالى ماۋزۇلۇق ماقالە ۋۇخەن ئۆپكە ياللۇغى ۋىرۇسىنىڭ ھازىرغىچە ئۇششاق دېتاللىرىغىچە ۋە سانلىق مەلۇماتىغىچە تەمىنلىگەن ماقالە ھېسابلاندى. بۇ ماقالىنىڭ ئاپتورى جۇڭگونىڭ نوپۇزلۇق سەھىيە ئورگانلىرى مۇتەخەسسىسلىرى، جۈملىدىن جۇڭگو پەنلەر ئاكادېمىيەسى ئاكادېمىكلىرى، جۇڭگو يۇقۇملۇق كېسەللەرنى تىزگىنلەش مەركىزىنىڭ مۇدىرى گاۋ فو، جۇڭگو يۇقۇملۇق كېسەلنى تىزگىنلەش مەركىزىنىڭ مۇئاۋىن مۇدىرى فېڭ زىجيەن ۋە خۇبېي يۇقۇملۇق كېسەللەرنى تىزگىنلەش مەركىزىنىڭ مۇدىرى ياڭ فو قاتارلىقلار ئىدى. بۇ ماقالىدە مۇنداق كۆرسىتىلدى: يېڭى تىپلىق ئۆپكە ياللۇغى ۋىرۇسى 2019-يىل 12-ئايدا ۋۇخەندە ئادەمدىن ئادەمگە يۇقۇشقا باشلىغان ئىدى. ئۇنىڭدىن كېيىنكى بىر ئاي ئىچىدە شىددەت بىلەن تارقىلىشقا باشلىدى. 1-ئاينىڭ 11-كۈنىگە كەلگەندە، ۋۇخەن سەھىيە ساغلاملىق كومىتېتى ۋىرۇسنىڭ ئادەمدىن ئادەمگە يۇقۇشىنى بايقىمىدۇق دەپ ئېلان قىلىپ، تۆت كۈن ئۆتكەندىن كېيىن، يەنى 16-كۈنى ۋىرۇسنىڭ ئادەمدىن ئادەمگە يۇقۇشىنى چەتكە قاقمايمىز، دېدى. ئۇنىڭدىن باشقا مۇنازىرە پەيدا قىلغان يەنە بىر ئىش، ۋۇخەن شەھىرىدە سەككىز نەپەر ئالدىنقى سەپتە خىزمەت قىلىۋاتقان دوختۇرلار پەيدا قىلغان مەسىلە. يەنى بۇ مەسىلە 12-ئاينىڭ باشلىرىدا ۋۇخەندە سارسقا ئوخشايدىغان بىر كېسەلنىڭ پەيدا بولغانلىقىنى پاش قىلغاندا، ساقچى تەرەپ ئۇلارنى ئۆسەك تارقاتتى دەپ ئېلان قىلىپ، بۇ كىشىلەرنى، دوختۇرلارنى چاي ئىچىشكە تەكلىپ قىلدى. 20-كۈنى كەلگەندە، يەنى شى جىنپىڭ ئۆپكە ياللۇغى ۋىرۇسىغا ئىپادە بىلدۈرگەندىن كېيىن، جۇڭگونىڭ يۇقۇملۇق ۋىرۇستىن مۇداپىئە كۈرەش مۇتەخەسسىسلىرى جۇڭ نەنشەن ئەپەندىنى زىيارەت قوبۇل قىلغاندا، جۇڭ نەنشەن ئەپەندى زىيارەت قوبۇل قىلغاندا، 15 نەپەر دوختۇر ۋە سېسترالارنىڭ يۇقۇملۇق ۋىرۇس بىلەن يۇقۇملانغانلىقىنى ئېلان قىلدى. داۋامىنى ئاڭلايسىز، ھۆرمەتلىك ۋەتەنداش.